السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في درس اليوم. فهذا الدرس إن شاء الله سوف يكون ضمن دروس la conjugaison، وسوف نتعرف فيه على le verbe voir. Le verbe voir. ففي هذه الحصة غنشوفوا le verbe voir au présent يعني في الحاضر، au passé composé في الماضي، et au futur في المستقبل. فابقوا معنا إلى نهاية الحصة. فأولا le verbe voir se conjugue avec l'auxiliaire avoir. Se conjugue avec l'auxiliaire avoir. يعني هذا الفعل فاش كنصرفه في le passé composé فكنستعمل معه l'auxiliaire avoir اللي هو j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. Donc كنستعمل معه المساعد أو l'auxiliaire avoir. Ou aidan, had verb est un verbe du troisième groupe. Fa kif kanqulu da'iman, le verbe kinqasmu lithlatat almajmu'at, anna le premier groupe, deuxième groupe et troisième groupe. Fa le verbe voir est un verbe du troisième groupe. Fa l'an nmorru nta'rfu ala la conjugaison nta'o. Donc le verbe voir au présent, tsarif nta'o huwa kattali. Je vois. Je vois. Tu vois. Tu vois. Il voit. Elle voit. Nous voyons. Nous voyons. Vous voyez. Vous voyez. Il voit. Elle voit. Donc, c'est le verbe voir dans le passé ou dans le présent. فعندي je vois كنحيدو r و كنعوضوها ب s. دونك je vois, tu vois, il voit كنحيدو s كنعوضوها ب t. nous voyons y o n s. دونك هنا انتبهوا كنزيدو y في nous. vous voyez ايضا y e z. il voit ENT. La terminaison, qu'est-ce qu'on fait à ENT? Alors, je vois. Yani, ana, ara. Je vois. Tu vois. Anta, tara. Il voit. Hua, yara. Elle voit. Hia, tara. Nous voyons. Nahno, nara. Vous voyez. Antum, tarawna. Il voit. هم يرون. alors هذا هو التصريف تاع لو فيرب voir au présent. الان نمر نتعرفوا على لو فيرب voir au passé composé. التصريف نتاعو هو كالتالي j'ai vu. فسابقا قلنا في الباسي كومبوزي لو فيرب voir كيتصرف مع لوكسيليير avoir اللي هو j'ai, tu as, il a. alors j'ai vu. tu as vu. tu as vu. Il a vu. Elle a vu. Nous avons vu. Nous avons vu. Vous avez vu. Vous avez vu. Ils ont vu. Elles ont vu. كيف لاحظتوا هنا كنديروا لو فيرب avoir وكنزيدوا عليه vu. Donc بسيط وسهل. J'ai vu. Tu as vu. Il a vu, nous avons vu, vous avez vu, ils ont vu. Donc, le verbe avoir plus vu. Fa, j'ai vu, كتعني, رأيتو, أنا رأيتو, يعني سابقا. فاحنا كنتكلمو على le passé, يعني سابقا. J'ai vu, رأيتو. Tu as vu, رأيت, أنت رأيت, أو أنت رأيت. Il a vu, huwa ra'a, ou hiya ra'at. Nous avons vu, nahnu ra'ayna, nahnu ra'ayna. Vous avez vu, antum ra'aytum. Ils ont vu, hum ra'au. Donc, هذا بالنسبة le verbe voir au passé composé. الآن نمر نتعرفوا على هذا الفيرب في الفيتور أو في المستقبل. التصريف نتاعو هو كالتالي je verrai. Je verrai. Tu verras. Tu verras.
Il verra, elle verra, nous verrons, vous verrez, ils verront, elles verront. Je verrai, tu verras, il verra, nous verrons, vous verrez, ils verront. Donc, adawat sarift le verbe voir le futur. Je verrai كتعني سوف أرى يعني في المستقبل سوف أرى أو سأرى أنا سأرى tu verras أنت سترى il verra هو سيرى elle verra هي سترى nous verrons نحن سنرى vous verrez أنتم سترون Ils verront, هم سيرون. فهنا بالنسبة للتصريف نتاع لو فيرب فوار في الفيتور فكيتغير تماما كنخليو غير في وكنديرو E دو زير A I E دو زير A S E دو زير A E دو زير O N S E دو زير E Z E دو زير O N T فكيف كنقول دائما لا كونجوغيزون كيخصها تحفظ ماشي تفهم كيخصنا نحفظوها لانه الى لاحظتوا لو فيرب فوار ما عنده حتى علاقه ب فيري دونك حتى د في هي اللي كاينه دونك في هي اللي كاينه داكشي باش لو فيرب داكشي باش لا كونجوغيزون دائما كيخصنا نحفظوها ماشي نفهموها فالان نمروا نقوموا باكزرسيس او تمرين باش يوضح لكم الاستعمالات نتاع لو فيرب فوار في لو بريزون باسي كومبوزي اي او فيتور فبالنسبة لهاد الفراغات فغتملؤهم بلو فيرب فوار مصرف في لي طون دوموندي يعني هنا عندي بريزون فيتور بريزون باسي كومبوزي فيتور باسي كومبوزي بريزون فتو دابور غنقراو هاد لي فراز اي ابخي قومو بايجاز ليكزارسيس جو ان سوبرب فو دارتيفيس نو بلو تار سو كيل فو فار جو نو لو با او ايتيل J'ai un beau spectacle. Tu, tes amis pendant les vacances. Les pêcheurs, plusieurs requins. Comment vous le programme de la journée? فبالنسبة لهاد الفراغات فملؤهم ليا بلو فيرب فوار مصرف على حسب هاد لو طون واش لو بريزون فيتور باسي كومبوزي فالان وقفوا لا فيديو قوموا بانجاز ليكزيرسيس ونرجع باش نصححوه فدابا نصحو ليكزيرسيس بالنسبة للجملة الأولى جو لو فيرب فوار ان سوبرب فو دارتيفيس فبالنسبة هنا غنصرف لو فيرب فوار في لو بريزون وعندي لو برونون بيرسونيل جو دونك جو مع لو فيرب فوار في بريزون كتعطيني جو فوا جو فوا جو فوا ان سوبرب فو دارتيفيس يعني انا ارى ألعاب نارية رائعة أو ألعاب نارية جميلة فبالنسبة لف دارتيفيس هما الألعاب النارية نو بلو تار سو كيل فو فير فهنا لو فيرب فوار لازم نصرفو في لو فيتور فعندي نو وعندي لو فيرب فوار في لو فيتور كيعطيوني نو فيرون نو فيرون Nous verrons plus tard ce qu'il faut faire. Nous verrons, يعني سنرى plus tard لاحقا ce qu'il faut faire ما يجب القيام به. سنرى لاحقا ما يجب القيام به. Je ne le verbe voir le présent, pas où est-il? Alors, on a dit la négation. Ne pas. Donc, حنا ما غاديش نديرو بالنا مع هاد ne pas وغنخليو غير مع je. Je le. Alors, هنا عندي je وعندي le verbe voir في le présent. Donc, كيعطيني vois. Je ne le vois pas. Où est-il? Je ne le vois pas. Où est-il? أنا لا أرى أين هو. أنا لا أرى أين هو. Alors, هنا عندي في هاد la phrase J'ai un beau spectacle. Ou bien, le verbe voir va être sarraf, le passé composé.
Alors, le verbe voir ma j'ai qui est tenu, j'ai vu un beau spectacle. يعني رأيت سابقا يعني أنا رأيت عرض جميل spectacle هو عرض beau هو جميل donc j'ai vu un beau spectacle رأيت عرض جميل tu tes amis pendant les vacances هنا le verbe voir نصرفو في le futur alors هنا le verbe voir مع tu في le futur كيعطيني tu verras Tu verras tes amis pendant les vacances. Et ni satara ou saufa tara, asdika oka, asna al ijazet ou asna al rotal. Donc, tu verras tes amis pendant les vacances. Satara asdika ak, asna al rotal. Les pêcheurs, plusieurs requins. Hna nji, les pêcheurs kateni sayadoun. هنا عندي لو فيرب voir وغنصرفو في لو باسي كومبوزي الوغ هنا لي بيشور كتعوض ليا البرونون بيرسونيل il في البلوريال لي بيشور باسكو هنا استعملنا البلوريال وقلنا لي بيشور ما قلناش غير ان بيشور مي لي بيشور الوغ غنستعملو الجمع يعني غنستعملو البرونون بيرسونيل il نتاع البلوريال دونك لي بيشور لو فيرب voir في باسي كومبوزي مع il كيعطيني en vue Les pêcheurs ont vu plusieurs requins. Les requins, huma asmak al-qarsh. Un requin, huwa qarsh. Plusieurs requins, yani l'adid min asmak al-qarsh. Les pêcheurs ont vu plusieurs requins. Ra'a sayyadun iddat asmak qarsh. D'accord? بالنسبه للجمله الاخيره, comment le verbe voir On s'insère mal le présent, vous le programme de la journée. Alors, on a dit, le verbe voir répond mal le pronom personnel, vous. Ou on a s'insère le présent. Enfin, le verbe voir, vous, le présent qui est tenu, voyez. Comment voyez-vous le programme de la journée? Comment voyez-vous le programme de la journée? فبالنسبة هنا إلى كان عندي سؤال فكان دير لانفيرسيون دو سوجي فكنقلب فنورمالمون كنحطو دائما فو كتكون هي الاولى مي إلى كان عندي كيستيون فممكن نقلبها بحال هكا دونك voyez-vous Comment voyez-vous le programme de la journée? يعني كيف تروا أو كيف ترى برنامج اليوم فهنا ممكن تكون تنتكلم مع شخص واحد ونستعمل معاه فو كتسمى لو فو دو بوليتيس يعني شخص واحد اللي كنت كنتكلم معاه بصيغه الجمع احتراما له وممكن ايضا يكون عندي مجموعه من الاشخاص دونك كومون فوي فو لو بروغرام دو لا جورني فنتمنى يكون كل شيء واضح لكم بالنسبه للدرس نتاع اليوم فكيف كنقول دائما لا كونجوغيزون كي خصها تحفظ ف لا كونجوغيزون تاع لو فيرب فوار لازم عليكم تحفظوها باش تجيكم سهله في الاستعمال فهاد لو فيرب كيتستعمل بزاف في الكلام فلازم عليكم تحفظوا لا كونجوغيزون تاعو الا ما استطعتوش تحفظوها من المره الاولى فعاودوا الفيديو مرارا باش تحفظوها مزيان فإلا عجبكم الفيديو استفدوا منه فشاركوه مع اصدقائكم عبر مواقع التواصل الاجتماعي اللي كيدعم الفائده وما تنساوش لايك او جيم باش تشجعوني نقدم لكم مزيد من الفيديوهات ونتلاقاو في حصه مقبله ان شاء الله